الله زیچ بیارم kurucularını oldu. خیلی خوبه. ها. الفن؟ ها اینو سبزی انگاری بیا امروز سنجا کو بیاندو منظورم بابل تایت نو نه سبزی هم بو سبزی نه کنه زين تليش لو كذا
فائز الأشبال بكش أجل قيسي بليش وش سبزي ده؟ سنجيال سمجاس؟ قيسي هذا وش سبزي ديگو؟ مساجد سنجيال إنه أدفل نمی‌تونی اینو بیان خیلی لا إنه بس يمكن تشوفون نبغى اوكي فاشو ما شي فاشو ما في بش نسوي كده يكسرون كأسين وكامل بالفرجان كل جو فوقهم اسمش فلفل؟ يا غالي لا تحطون فلفل شو صوتين صوتين كسر هيك ايرو هذا جلستي بيا لكن شوف الان صوت نشرني وبتسمش كافينا بخو لازالش نيران تاس لاشن اصلا نازش کنی و چند روز تا تو بازی کنی بازی بیا بازی بیا منبزه شبابي وقت يعني بس ممكن يبقى 10 سنين خلاص شيء تستوي يعني أظن هي السؤال كل أظن ما قد خلنا يواجه بس شبابين بس إيه شبابين عندي شيء ما كل عشان يبص لي ولا شباب
ایتری کار کنیم خیلی منقل راست کنیم ها یه منقل راست کنیم ها یه چیز جای غذا رو راست کنیم بهتری باشن راستش کن متا بکن ستا راست کنیم همین شدو Kenarda olan. وسیله کنار وسیله کنار Neler ilgili esaslarda? تا بکن ستا Bir tane kavayı dövdü gibi. ببین مدام هفتی چند دوری Nasıl bir arkadaş yapamıyorum bir dakika. مشکل رو ایتریم یه دیواری یه چی بزنیم Niye bu bir divarış bu? Mesela bir yavrum. راسته اینه ازش خالش کنیم یه دیوار یه بزنی بیا بالا تا ایرو بس یکی هم ایرو بزنی بیا تا ای دیوار تا ایرو اوسو کام ترکیب اینو بگم فرسته بود Usuzdur çıkıyor. چشم واسه اما ایتریم Siması zaten aynı. راسته بگم سکن آیا دیوار ایزن یکی هم ایرو یکی هم ایرو Sıta. سه تا دیوار ایزن بعد چیکنیمش هیچ ایرو نه سیزا هیمیت چه هیمه رو بریم داخلش هیمهش سی جوابشه سه شبه کاشی و سیمانی پوشنیم دوباره یه چند سیزای نفت چه بود بعد چیکنی بعدش سین کاشیش چردیم سیمانش چردیم دوباره خواهیم بالا میتونی ها گنبادی شکنی یا مسلسی جمعنش تشراست خیلی تشراست کنی تا چه اینو بویه انجشته بود چه بوده چه بود ای باشه چند تا میره یا چند تا میجردینی سی چه در قضانه بیسرش تشراست کنی خوبی تو؟ Tabii terasış çıkıyor. خب پس شروع کنیمش İnan her hemen ses söyleyeceğim herhalde. Terasış. همه چی هره حال شد Hasılı yarmayı halçı. خب پس بریم تو کارش سوزتا فرقو کنه خب ساری دوری تو Ne? Hayır, nasıl yok? Niye ölmüş? Bir işten görmüş zaten. Deney bu. Nerede? Benim halim öyle. Tamam, bir işten görmüş. Şabeyin gücü boyu tamam böyle lazım sazma. O şabeyin boyu şu. Hem güç boyu hem ağzı. Ya bir de bu. Musta imarı uçuşuna da soğuk şey. Bir de ufak yuvarı yok. Tamam. Öyle bir şey.
Sen maaşıydı o. Sayı suda seçkin. Çeksek hagam böyle bir şey. Neyse belay küftün. Rüzgar. Yaşa. Hiç nazik hiç say. Dur güzel mi çekiş bu ne? Dur mi? Tamam. Ben de şuraya var ya bak. Onu bir nasıl yazılır? Nerede bak? Bravo. Nasıl pasayı? Bas, ne oldu? Şimdi bunu diyorsun. Bak oradan da görüşürüz. Çabuk. Bas. Benim için. سیما خوش şey. Şöyle daha sima koyacağız şimdi daha. Bu işte bizim bir aşk bile. Yani zaten sınavı. Tabii buradasın ha. O çiğni seç bunu. Çiğni seç bakayım ama biraz yağlı. Keşke bir sihirle bakayım. Keşke bir ay seçeyim. Keşke bir ya. Bir sürü ya. Evet, sen de oldun. Ay, sevdim. Neyse, sen diyeyim, hayatım işte. Ne geçiyor nesi? Orijinali Geçiyor bir güç nesi? Ne? O şeyde ne? Bir güç nesi bas. bu ne evet istiyor. Taz ya, tatlım da umarız. Ya adam der. Bir kere hiçbir şey. Neyse şu an ha. Ya Nesven şu adam der gibi. Nesven içiniz. Nesi nismiş. Bu kadar ortaya iyi nesi bu? İlişki neymiş neymiş neymiş. Yılmaz keşke. Yılmaz. Ya bir kaymi, Sen bir şey basar git. bir kaymi ve sen beter bir kaymi. ده تا چند همش آخرش کس واسه اینکه دادی یک تین شوکینش که کافم نگه ای کار
اسم نستوي سی کو سیخ با اینش به در بوی خب من اینه دستش خب چمه؟ بس خوب Look. کشی باشم بیده بیا خدا نه بیا که بیگه خدا نه یاری بیگه به نداشتم خوشم بیبیا اگه نبودی سازو چالی ساز خب حالا یه را دیدم ها ایری بیم بیا بالا به آزرا بوری چه حسشو نی؟ نه میرینیم یو میرینی ایرو آیو یه دادی آزر نیا بالا سید زای نفتو میری یک تای کار کنیم زای نفتو زیانی نمیشه هست پاستا تیپ درست صبر پاستا دیگه وقتی نه برای آزر وازو سیما Kudu bastar, mali kanç. Ne kadar? İyi balışlar. كبارش نیسکوه Odoyu bastar kiriş. تو خیلی همه جرح میو Ne? Çem. O pası bir kalmış bu bas. Lan treş mikini ya bas sen hiç. نه خیلی بلندش Ne kadar mesela ne için. Ne ya da ne kalmış. Şu bas. انا يكون بسش عشان يصبر Kaç günde kaç. Bakış bir kere. Hem yani lazım. Hepsini oldu. Şey. Dur bakayım tavuğun nasıl? Kaçtı. Bir zaraydı izafi خوب. Ne bilen tavuğu? Yani kaç istiyor. خب هنش کار ناری. کنه تا رو دو مسایش نه. Üstü bağlaş yere takma. بلوچ است بلوچ. Blucası bağlaş mı yere takma.
روی ما یا راجت بنیم یا تایرو ایتنی بوی اوزو اینشان تایری یا بسن بسن ایتنی Niye mesaj? Hazır mı? Bilmem. شو خاطر تحت نون يقول يقوم بيجي يرد مس hazır. Geçen bir tane o getir. Şimdi bir bir tane. هاي في ميزه Sağsız nasıl çıkmış? اسكو خیلی من امروری بیدار رسیج بخیر جواب کنی خیلی من نیگیاس Ya da mı? Sıvada. Usu bir daha böyle de ne yani? نه Ha? اینجا بشک Yürüse biliriz. کروش بیراموز Uğruş. Henüz mü? نه اینش باوزی ما تحتی Beğenim. Çam yine mi? ومعدي یه شنو ويت تقريبا بس يدومني نه چون همون من بتال سیمار باشه يومي کارش سیمار باشه يعني انا سمعت بس اشکی يواش دمي ما چند سال میشه يا اجل ايش كي على الكيشه مش سرقه بس سمعت نعم سمعت وريك سرقه وريك سرقه هذا يمثل سمعت ايش این تعمل زیاد صح شو بيتها جابوتي وبيتها سیمار بریو لازم تسمعني داداش بودم چه بس ما تعرف مش واصل خوبه نه خوب خب سیمار برسش وقتی نمی‌دونم می‌کشه نیست چی می‌دونی توی نیست بابا خب سیمار بریو نه تو زیاد سیما پوسته چی مگه نه پوسته چی کسی میخواد کافی میشکی رسی همون که راست کرده نه که سیمار رسش آزری خواست نه سوپر چی دادم چی میخواه بسنه چیه دیزی؟ چیه تو؟ کرنوچ این هسته خواهد هاش کنی چی هاش کن نون نه آرو نپاتیم صوبی اوتان پزنده آرو نپاتی صوبی او Trafo, digo Marcinho, digo na pouco نمیره بگاه تمام دیدی بود؟ não. Na pouco.
یه چیزی نوی خواست؟ آه. امروز نپختیم وقت نداشتیم بیا بابا آبرم رو باز نکنش میشی باشه باش اشی بیت شده شو بهتر تخت صرف نه اولی نیاز سیو نه چی آشون صرف اولی تشی برید مسترش میگم هیچ منقلی دست داشته حالا هیچ که درست نچه بوده بیا بیا خورده کاملی که چند سیب کلافه هستی پاشه نیستش Serce? Sì. Devi serce? No, io sto mettendo giù. Ne, Hadi duvarda taş var aydası. O duvar siyahın üzerinde değilmiş. Kaya خود جات بزنی می دیوار اصول بزنی. Yası جات. Yası taşı to üstüne şöyle. Diye istiyorsun. Hadi kadar. میخوام دیوار اصول کنم. Öyle ne kadar. Böyle diyor da sık. Bazı mücadelen diyorum koyun. Ama güzel. Böyle yere. O tüte şu. Şurayı tarafına bütün. O taşıyor. Ya. Bas. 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 Alıyorum taşı. Seksi. سیاه و همه خزوری بخیر اول تیتو بخیر راه سود سیخین
نه روی میشه روی میشه هورش کن برو باش اینطوری سرتش کن خب تا دادی تا بس میاد تایید بیای ساتیاس ها جستیمش جزش تو تو چه میقدی باش بذار خب دیواره میاد انا ببین الان خوب شما بگیر خواهم جستیمش پس من یاد اوترشه بگو اوترشه هم داشت هم بیا برم خب اول بذار سیمان بذار اول بذار بذار اول با همه داشت ایزانه هستی میاد بابا رو باته خب بشه باته روز این تن بانک چه خب همین شتونی همین بیش خب جز یادش اون جز بعد بسیش بس شام بذار جز اون این باراش یازی من میازیش پر من دستی چای هایی کنم نه دست من خمیده سیزنه من یازی دست کلیری این دیگه روش میاد بالا دیسی بیشتر چند دیسی بالا این بیشتر روسی دیسی نداشتی بالا بیشتر فسته این خوشو این نباشه همون این را در یه هایی چند یارزی ما کی دقیقه کنه او اینه بگه نه چند ما کاری خود واسطه قابلش همون واپسش این راه را ده یاده اون سکس دست شو یه چه شکر کنم سکت دو چیز نتایی رو دست در نکنه نتایی رو قشنگ وقت شما نه خوب الان این برای محلش موندی جوابی کنی این هم کشی نصیر پره بوار باید تا میجه اگر بگید مثلا این میجه بید نه مستوت نمیشو میجه اصلا زانه آره زانه آره میجه بید ایره خمیه رو بزنی ایره هم بدو چرنده اسمشو کنی همون سپانه بینی او سپانی کنی نمینی چیز داشته بابی سپا دست در نکنه یه سیخ ایرو یه چی ایرو یه چی ایرو یه چی ایرو 7 تا سیخ ایرو بینیمش پشت سر موضوع پاچه بابی زبان اخی ندی؟ اون پیلشته میگفت بابا اون خودش سیبسن خیلی رنگ آورد سیگناز بیشتر فیلم پیلن نوشته خودم اون پیلشته میگفت زبان رو نازد عذاب زغالی يعني نازده بشي والله عذاب زغال دي گوشت آوردی؟ گوشتم بسیار حالا بازم من دست زنه کنه رئیسی تو خون بگفت یه از رم رفتیم کوبی رو بسیار من خواهیدی هستی چه دیگم آورده من دست زنه زغال لبنه یعنی دو واسه دی گوشت به اون میخصال من نه خیلی گمش باقیم راست نبودی نه حالا آیش آماره نیست و چند نگوست نمونه مثلا یه روز ده دیدم میشنیم تشکیم میشکنیم و خالی چی خوبی؟ اصلا دوستا هیچ کشون ها شرط نبود نصیبت کرد
بچه بازی کن از نمونه اون این دوستان بکنم یا شهر دیگه یه نکته یعنی که چی داشتم؟ قصابی نیست اون روستا هست کروش اصلا قصابی نیست روستا یعنی دیگه چی داشت؟ نه اون رفتیم شهر بود همین تازه تفرستان کنم شهر دیره این دقیقه یه ساعت رایش کرده دیره پیش نیایی وقت سرامون داشتم نه سید تازه شهر چیزی چیز زغاله نکیسم چیز زغاله بیم روستا جنون که قصابی نیست روستا هست بالاخره من شاید چه رو اقتصادی نبی شهر رو رفتی بسیاری نبی استایی زبی خوش نگفتم با یه وقت همین رو بیاید چی موضوع تاش بیادم کنم وشمگه لا وشمگه تخمون سرکی نرد چی داشت نه بیخ اصلا گیش کنم خیلی سیر شد بکنم تاکون جشنی دو؟ سرکی یا چی؟ تکا اینه میبینی چی گرنه؟ دانشا به نک کنه من نشمونه نمی ساعت چی این دانشا اصلا میو؟ انا رو همه تیم دانشا اصلا یه رمیه چی بیدار چی میو؟ این دانشا کو دانشا یا؟ چی دانشا یا؟ نه خیلی کنید از دیگه چیزی دانشا برم نه بیش که میرم و همین کسی دانشا دانشا برم ما این میاره دانشا برم یا اینی بیه زارو تو شش میشه نه داره ایرو دی رنز برای دانشا برم Hesam bisküvisi ya seko mufid نفت آن سکن نفت این غیر اوکی یه جای نفت یعنی مثلا یه تیم راش آسیب برس بیا چه بیت این یارتش اوکی سکو میگه دنی خواب داری همین سپاه خوش سکله یه سین غذایی خب اینجا پاستر همیشه هم تو هر زاب خیلی نیست که آن تا چیزی نیزش تمام این ازش بتره بیا یه سی لابی سکو گی منقل راست کنیم یه سی منقل خواستی انسوی راست کنیم قشنگ این نیرو عالی عالی برای قشنگ یا نه؟ یه سی چه بابی سکو اوکی؟ شباب جا الان نه نیه بود نسیمان کنید نه الان نیه بود تا سیمان خوش نبود نیه بود نسیمان کامل این سیمان زیمان جسی کامل خوش که بود تا صبح تا 5 ساعت اسمونش چه باید این دومه نه این ساعت تایمه بیارم موجود هسته و نه با یه بوده ده دایی نیکه یه نظر یه دایی نه سفت و بیدر باش نیکو بیا یکیش که من رو بشنم دست پا بود میام دست یو یه جای همیده هده جا خوبی آم بشکن بگرام باز بود شده را بود
نکرد. زور بزنی. هرچی برای تشش بیم. وقتی تشش بیم. چیزی مثلا چیز بالا زایستی بزنیم. نیمیل خواهد چی بیار با اون زی با اون نرم میشه خب؟ نیمیل بیارو. آنشون داه نیمیل چی وقت با اون نشونده بود. تو تشکیلی آنی از اوی تو. اینیشو بالا تا شو بود زغاله بود. یه مقدارش این زغال سن زغال میاد. زغال؟ چه باب خوبه. چه باب خوبه. آخه نیمیل داشتیم. مسیدی ها. بهتری همش. هم تو هم دست در نکنه روی اوردی. نه اصلا که بیا. نه کار نارم. نیمیل شو. نیمیزش قشنگ تشکیلی و سوینه قزان هرچی بخوای زنی یک. این هم یا اینه چند تا نه؟ چرا بول نداشت؟ تخت نگه. از ولی بیشتر چه بیشتر یا کسی باید کنه. روت نشد. خب باید کنی له نبود. بیا. سیکو. آی باید کنی. چه خیلی شخصی چه خواهد آن تیان نره. تو زنگی کن بیرون. نمای عالی از باربیکیو. و انگلیسی بود باربیکیو. کباب پز. منقل. بیدور خوبه. خب نه الان دست بود شو دیدم. راست چیزی که اون رسید نسیم. باش بازی. میخوام بازی کنیم باش. Давайте собирай грибы с нами, дальше ты. Bazı parça bir tane rast.
یه رنسی او چقدر زیستیش بخیره؟ Soy والا خودم چه تابه چه دو هم فرچه بود. Soy آرز. سوی آقاویس آقاویس. بیم خیلی بیم بس اونو بس سوی برو هست خیلی آقایی سایه آتشی میشه نمارزک سمه؟ یه خیلی نون کویت چی خواهد نشد چی شدید دا ور نکنید بیننگر پرسیم بی الیو نسرین امتحانات میرن دانشگاه جوابش باید بگوین امتحانات هم توش گفتیم غیر حضوری هست یعنی از طریق گوشی و لپتاپ پیجیشو کنیم و نیاز نیست حضوری برین دانشگاه به خاطر شرایطی زنگ پیش اومد و دیگه کمبود انرژی و دیگه به این خاطر من تو این فعلا مجازی غیر حضوری امتحانات همچین نکنیم امتحان دارم نوستیش خورده ای بچه بکنیم واسه توی بیاری چی بسیده داره نسیشن نمونه کنم بگم سه خود هستید سنه منشه چوبی مشتون هست کنارم شایی نیسته بود مخوام تا اوزایی که دونم این روستاق نه قصابی داره نه زغال فروشی مغازه نه زغال نیه بینی کلو چی داشت چند تا دو خیلی چه بودی که نزیلیش که داریم نکنم دو چی نکن دونم مقام اصلا ترسم ما خوش بگویم انزو بگوید پیشا سشجه میکنین وقت حقیقت تو گرو چه مغازه سیم شو انا کوره نیستش انا نیستوشون کرد نده نه نده بوزن نه سنی نه اینو تا باید صحبت کنیم تا باید صحبت کنیم برمش بگم نه ایگان این تنروی ما از شد چیدیم نه چی دوری ها ما لواش نبود نه من بود از چه هیچ شش بود برمش بگم من کنیم جاخه بود رسی رس کی بنده با چهانه Yanlış da aşağı gitse. Sen ben de kurs. Sil gitse.
اما امکانات که کنی میکنی آمادگی داشته بود. نه کار سپاه خوش کنید Co ty poňal čvedi? هیچ خواستم از کوره کناش کوره باید چهانه ای کوره Ne, što sam baš sad ću svakim. Otruzi baš. Bir. چی صحبت کنی که جمعش دوستیم دتون کشن قچو نه چی؟ گنج جمعش دوستیم چطور هم ولادش من رسولم تون کشن قچه یه چی هم یه چه خوش خوشی که نه اشکا شاید نچی چه شایسته خواستم موضوعش بگم خواستمش بگم از اون کافیش کرده بینی ناراحتی بود چیش که سایت شایده چیز نه بازم فیلم یه بازم آرکین دو سوال خواهم سرکین بازم تا دیگه رفتار مشکولی داشت رفتار مشکولی اوتیلیشی فیلم خواهمی الان خواستمش بگم از اوی چیزی دیگه از اون کوبیش که تامونه خون فهم نیت خواهد چی که هیچ که شاید نچه خود بهتر دیگه یه خواستمش بگم خب در باید سلام نکنیم Ja, dat is een taartje bakken. نه خیلی تاسو ولا نه این اما رو بی من قد نه گوشتم اون اینقدر تاسو تاسو این خواهی داشت Dat is gewoon een sokje.